چھائے، چݨے، پھلیے، الاچی داݨے۔ 5، 6000، 10,000 تک تھیندے۔ روزانہ؟ جی ہاں۔ اچھا۔ لوگ یعنی کہ اتھاں جیڑھے قبریں تے آندے ہن، اپݨے پیاریں دی قبریں دے اتے۔ جی ہاں۔ ول اے شے گھن تے ونڈیندے ہن تہاݙے؟ جی، جی۔ اچھا۔ اچھا۔ سچیندے پیوں اساں کوں سنبھال آؤں، میری جوان سنبھال آئے، نہیں سنبھال آئے۔ کیویں کیتے نے؟ سیارے پھل پاݨی شاݨی چڑھائے ودے۔ ہم اپݨے غستان آئے ودوں۔ اچھا، اتھاں کون ہن؟ تہاݙے وݙ وݙیرے ہن؟ محرم دا مہینہ نواسۂ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی قربانی دی یاد ݙیندے تے ہیں مہینے وچ لوگ یکم توں 9، 10 محرم تک مجلس کریندن تے نواسۂ رسول دی یاد وچ پروگرام دا انعقاد تھیندے تے نال دے نال اتھاں دے لوگ پورے پاکستان دے وچ قبرستان وچ ویندن تے اپݨے پیاریں دی قبریں تے حاضری ݙیندن، انہاں دی قبریں دی صفائی ستھرائی کریندن، بھنیاں ہوئے قبریں کوں رنگ روغن کریندن تے انہیں کوں بݨیندن تے بجھیندن تے نال دے نال فاتحہ خوانی وی کریندن۔ 10 محرم آندے ہی پھلیں آلے سٹالیں دے وچ تے شے ویچݨ آلے لوکیں دی وی روزگار دا ذریعہ بݨدے، جتھاں پھل لوگ اپݨے پیاریں دی قبریں تے سٹیندن اور اللہ دے ناں تے شے ونڈیندن تے نال دے نال قبریں دے، پکے قبریں تے کلر وی کریندن، تے جیندی وجہ نال کلر والے لوگیں دی تے مزدور لوگ ہن، انہاں دی روزی دا وی ذریعہ بݨدے۔ 10 محرم اچ نواسۂ رسول صلی اللہ علیہ وسلم دی کربلا دے وچ شہادت دی بے لوث قربانی کوں رہتی دنیا تک یاد رکھیا ویسی۔ کائنات ملک، سرائیکستان ٹی وی۔